الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف، جتھاں کہ اڄ اتحاد پریس کلب دے طرفوں الیکشن تھیندے پئن اور ساݙے نال کجھ دیگر شخصیات موجود ہے، انہاں نال گفتگو کریسوں، انہاں دے کول ڄاݨسوں کہ اڄ دے الیکشن کوں کیویں ݙیہدے پئن۔ اور اگر میں ڳالھ کراں ڈیجیٹل میڈیا دے لوگاں دی اور یعنی پی ڈی ایف اخبارات دی یا دیگر جیڑھے لوگ، کیونکہ ایں ٹائم ڈیجیٹل دور ہے اور ڈیجیٹل دور دے جیڑھے لوگ ورک کریندے پئن، کم کریندے پئن، اڄ دے جیڑھے لوگ ہن انہاں نال ڳالھ بات کریسوں، انہاں دے کول ڄاݨݨ دی کوشش کریسوں کہ ایں ٹائم جیڑھا موجودہ وقت دے نال جیڑھے چلدے ہوئے لوگ ہن انہاں کوں کیویں ݙیہدے پئن۔ تاں ناظرین، تساں رہسو میرے نال، جلدے ہیں گفتگو والے پاسے اور ڳالھ بات کریندے ہیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، سب توں پہلے تاں اے ݙسیسو تہاݙا گڈ نیم کیا ہے؟ عمران بشیر سر میرا نام ہے اور میں لاہور سے آیا ہوں اور یہاں ماشاءاللہ بڑا رونق میلہ لگایا ہوا ہے ہمارے چودھری رؤف صاحب نے اور ساجد صاحب نے اور ان کی جو دوسرے کابینہ کے دوست ہیں، تو بڑا دل خوش ہوا ہے۔ اور ہم پچھلے سال بھی آئے تھے اور اس سال بھی ہمیں بڑی خوشی محسوس ہو رہی ہے کہ یہ سال کے بعد ایک میلہ سجاتے ہیں۔ یہ صحافیوں کی بھلائی کے لیے اور صحافیوں کو اکٹھا کرنے کے لیے ہے یہ میلہ۔ تو ہماری تو یہی ہے کہ سارے دوست، سارے صحافی مل کے کام کریں یہاں پہ۔ اچھا سر، اے ݙسیسو کہ اساں اگر وقت دی ضرورت دی ڳالھ کریندے ہیں تاں ڈیجیٹل دور، جتھاں کہ پوری دنیا ایں ٹائم ڈیجیٹل دے وچ کھڑی ہے، اوندے اتے اگر اساں جیکوں سوشل میڈیا وی لوگ سݙیندے ہن، کیونکہ بیسیکل تے اگر اساں سمجھوں تاں فیس بک ہووے، یوٹیوب ہووے، انسٹاگرام ہووے، اے ڈیجیٹل میڈیا دا پلیٹ فارم ہے۔ ایویں پی ڈی ایف اخبارات ہے۔ تساں کیا سمجھدے وے کہ اڄ تک ساݙے پاکستان دے وچ اے ݙو لوگ جیڑھے ہن، اے لاوارث رہن، انہاں کوں کہیں جگہ تے مطلب کجھ وی نہیں سمجھا ڳیا، اور ہمیشہ توں اے اپݨی جنگ تے لڑدے پئن، لیکن لاوارثاں دی طرح لڑدے پئن۔ تساں کیا سمجھدے وے کہ انہاں لوگاں واسطے کتنے کم کرݨ دی ضرورت ہے؟ نہیں سر، اس طرح ہے کہ یہ جو آج کل دور ہے، آپ کو پتہ سوشل میڈیا کا دور ہے، ڈیجیٹل میڈیا دن بہ دن جو ہے نا ترقی کی طرف جا رہا ہے، اور آپ کہہ رہے ہیں کہ اس کو پوچھ گچھ نہیں ہے، لیکن میں یہ کہتا ہوں کہ اب جو آنے والا دور ہے نا، وہ ہے ہی ڈیجیٹل میڈیا کا۔ اب دیکھیں، جہاں پہ دوست بیٹھے ہیں، وہیں پہ موبائل کو آن کرتے ہیں، وہاں سے فوراً رپورٹ آ جاتی ہے۔ اب وہ پرنٹ میڈیا والا دور پرانا ہو گیا ہے، الیکٹرانک میڈیا والا دور بھی آہستہ آہستہ وہ اپنی جو ہے نا وہ منزلیں پیچھے کی طرف جا رہا ہے، لیکن ڈیجیٹل میڈیا آگے کی طرف جا رہا ہے۔ اور یہ آنے والے دنوں میں اگر گورنمنٹ اس کے اوپر فوکس کرے، گورنمنٹ ان کو سہولیات دے، ان کو کسی قاعدہ قانون کے تحت لے کے آئے، تو میرے خیال یہ آج کل کا یہ سب سے فاسٹ میڈیا بن جائے گا۔ یہ میں تو کہتا ہوں کہ یہ آج کل اس کے اوپر گورنمنٹ کو فوکس کرنا چاہیے۔ بڑی اچھی تساں ڳالھ کیتی، لیکن میرا سوال ول اتھے کھڑا ہے، جتھاں کہ اگر او اوندی ضرورت ہے، او لوگ کم کریندے پئن، لیکن انتہائی مشکلات دے وچ ہن ڈیجیٹل میڈیا دے لوگ۔ ایویں اگر اساں پی ڈی ایف اخبارات دی ڳالھ کریندے، ایندے وچ لامحالہ ایسا وی ہے کہ ڈیجیٹل میڈیا ہووے یا پی ڈی ایف اخبارات ہووے، اوندے وچ غلط لوگ وی موجود ہن، جیندی وجہ کر کے اچھے لوگ وی یعنی لاوارث ہن۔ سر، میں وہی بات بتا رہا ہوں کہ جب تک یہ گورنمنٹ اس کے اوپر فوکس نہیں کرے گی، اس کے کوئی قاعدہ قانون نہیں بنائے گی، پتہ ہی نہیں چل سکے گا کہ یہ لوگ غلط ہیں، یہ اچھے ہیں۔ یہ تو ایک قاعدہ قانون ہونا چاہیے، اس کا ایک معیار ہونا چاہیے، اس معیار کے تحت جو بندہ آئے گا وہی بہتر ثابت ہوگا۔ اب تو ہر بندہ نے اپنی مچائی ہوئی ہے، ہر بندہ اپنی بات کر رہا ہے، تو اس کے اوپر سب سے زیادہ توجہ دینے کی ضرورت ہے، پھر یہ بڑا فاسٹ ہو کے زیادہ چلے گا۔ اور پوری دنیا میں فاسٹ ہے، لیکن ہماری بدقسمتی ہے کہ یہاں پہ ابھی اس کے اوپر غور نہیں، اس کے اوپر فوکس نہیں کیا جا رہا، اس کو صحیح طریقے سے اس کی نگرانی نہیں کی جا رہی، جس وجہ سے یہ مسائل آ رہے ہیں۔ بہت شکریہ، بہت مہربانی عمران صاحب۔ سب توں پہلے ہک دفعہ ول اساں تہاکوں مدینۃ الاولیاء ملتان شریف، جیویں کہ ساݙی روایت ہے سرائیکی دھرتی دے لوگاں دی، اساں تہاکوں welcome آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ آخری ڳالھ، جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں سرائیکی وسیب وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں، جتنی وی زباناں میری دھرتی تے ٻولیاں ویندیاں، تمام دیاں تمام ساریاں، لیکن اے واحد ہک پلیٹ فارم ہے کہ جنہیں تمام زباناں ٻولݨ والے لوگاں کوں اجاگر کیتا ہے، انہاں دے مسائل۔ تاں جھوک ٹی وی دی اگر اساں ڳالھ کریندے ہیں، بطور جرنلسٹ کیویں ݙیہدے پئے وے؟ سر، جھوک ٹی وی ماشاءاللہ بہت ہی زبردست چل رہا ہے، اور یہ سرائیکی ایک میٹھی زبان ہے اور اس کو بڑا اجاگر کر رہا ہے۔ یہ ہم اس کو اپریشیٹ کرتے ہیں، مبارکباد دیتے ہیں کہ اس افراتفری کے دور میں بھی جھوک ٹی وی جو ہے نا، وہ اپنی علاقائی مسائل کو بھی اجاگر کر رہا ہے، اپنی جو ماں بولی زبان ہے سرائیکی زبان، اس کو بھی اجاگر کر رہا ہے اور لوگوں کے اندر یہ شعور بھی پیدا کر رہا ہے۔ تو یہ ہر چینل نہیں کر رہا، لیکن جھوک ٹی وی واحد ایسا چینل ہے جس کے اوپر یہ پلیٹ فارم پہ جا کے ہر طریقے سے اس کو اوپر لے کے جانے کی کوشش کر رہا ہے، علاقائی مسائل کو، سرائیکی زبان کو، ہر چیز کو یہ اوپر کر رہا ہے۔ بہت اچھا ہے۔